تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 398. در این برنامه احمد عبادی، اسدالله ملک قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 398 تکنوازان.